ئەمدىكى خەۋىرىمىز لېكسىيىمىزدە ۋەتەندىشىم ھازىر چاۋشيەن رىباۋ دەيدۇ. چاۋشيەننىڭ كۈندىلىك گېزىتى ئېلان قىلغان بىر پارچە خەۋەرنى ئاڭلىتىمىز. جۇڭگو بېلىقچى كېمىلىرى كورېيەگە تەھدىت سالدى. ئۇلارنى چۆكتۈرۈۋېتىش كېرەك ئىدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 11-كۈنى چاۋشيەن گېزىتىدە باش ماقالە بولۇپ ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 7-كۈنى غەربىي دېڭىز ساھىلىدە جۇڭگونىڭ بېلىقچى كېمىلىرى كورېيەنىڭ دېڭىز ساقچى كېمىسىنى چۆكتۈرۈۋېتىش ۋەقەسى يۈز بەردى. بۇنىڭ ئۈچۈن كورېيە تەرەپ جۇڭگو بېلىقچى كېمىلىرىنىڭ قانۇنسىز بېلىق تۇتۇش ھەرىكىتىنى باشقۇرۇپ، جىددىي تاكتىكا قوللىنىشى كېرەك ئىدى. چاۋشيەن ھازىر كورېيە تەرەپ بولۇپ سۆزلەۋاتىدۇ. كورېيەنىڭ دېڭىز ساقچى كېمىسى ئۆرۈلۈپ كەتكەندىن كېيىن، جۇڭگونىڭ بېلىقچى كېمىسى يەنە بىر قېتىم ئۆرۈلگەن كېمىنىڭ يۇقىرى تەرىپىگە ئۆتتى. ئەمەلىيەتتە بۇنىڭ ھەرىكىتى ئۆلتۈرمەكچى. كورېيە ساقچىسى ئۆلتۈرمەكچى، كورېيە ساقچىلىرىنى ئۆلتۈرمەكچى دەپ گۇمان قىلىندى. ئەگەر ھازىر مۇۋاپىق تەدبىر قوللىنىپ تاقابىل تۇرمىسا، جۇڭگو بېلىقچى كېمىلىرىنىڭ دېڭىز قاراقچىسىغا ئايلىنىشىنى توسۇپ قالغىلى بولمايدۇ. ھازىر چاۋشيەن گېزىتى نېمە دەيدۇ باش ماقالىسىدا؟ ئالدىراپ بۇنىڭ ئالدىنى توسمايدىغان بولساڭ، جۇڭگو بېلىقچى كېمىلىرى دېڭىز قاراقچىسىغا ئايلىنىپ كېتىدۇ. ۋەقە يۈز بەرگەندە، كورېيە دېڭىز ساقچىسى قارشىلىق كۆرسەتكەن. جۇڭگو بېلىقچى كېمىسىگە ئوق ئېتىپ، تەھدىت پەيدا قىلدى. لېكىن بۇنىڭ ھېچقانداق رولى بولمىدى. بىر قىسىم كورېيە دېڭىز ساقچىلىرى جۇڭگو بېلىقچى كېمىسىگە چىقىپ، يەنە بىر قېتىم ساقچىلار سۇغا چۈشۈپ كەتكەن بېلىقچىلارنى قۇتقۇزۇپ قالدى. جۇڭگو بېلىقچى كېمىسى پۇرسەتتىن پايدىلىنىپ، غەرب تەرەپكە قېچىپ كەتتى، دېدى. ھازىرغىچە كورېيە دېڭىز ساقچىلىرى موتورلاشقان سەككىز نەپەر ساقچىنى كاتېر بىلەن ئىشقا سېلىپ، جۇڭگو بېلىقچى كېمىلىرىنىڭ ئالدىنى توسماقچى بولدى. ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا تىپلىق، چوڭ تىپلىق كېمىلەر يېقىنلاپ كېلىپ، قۇيرۇقىدىن قورشاۋغا ئېلىش ھەرىكىتىنى ئېلىپ باردى. بۇ ھەرىكەت ئۇرۇش قىلىش ئۇسۇلى بولۇپ، ھامان ئۇرۇشقا ئېلىپ باراتتى. كورېيەنىڭ ئىككى نەپەر دېڭىز ساقچىسى جۇڭگو پاراخوت خادىملىرىنىڭ ئۆتكۈر قورالى بىلەن يارىلاندۇرۇلدى. جۇڭگو بېلىقچىلىرىنىڭ زورىۋاللىق بىلەن قارشىلىق كۆرسىتىشى بىۋاسىتە تەھدىت پەيدا قىلغاندا، زەمبىرەك بىلەن زەربە بېرىش خەلقئارا قانۇندا مەسىلە ھېسابلانمايدۇ. بۇ يىل 3-ئايدا ئارگېنتىنا دېڭىز ساقچى قىسىملىرى پىلىموت ئېتىپ، كېمىگە سوقۇلۇپ، قارشىلىق كۆرسەتمەكچى بولغان جۇڭگو بېلىقچى كېمىسىنى چۆكتۈرۈۋەتكەن. ۋەقە يۈز بېرىپ 31 سائەت ئۆتكۈچە كورېيە تەرەپنىڭ ۋەقەنىڭ سىن خاتىرىسىنى ئاشكارىلىمىغانلىقى جامائەت پىكرى ئىچىدە غۇلغۇلا پەيدا قىلدى. شۇنداقلا چاۋشيەن تەرەپ باش ماقالىسى ئاخىرى نېمە دېدى؟ جۇڭگو ھۆكۈمىتى بۇ بېلىقچى كېمىسىنى، يەنى كورېيەنىڭ دېڭىز ساقچىسى كېمىسىنى چۆكتۈرۈۋەتكەن، ئىككى نەپەر ئادەمنى يارىلاندۇرغان خىتاينىڭ بېلىقچى كېمىسىنى كورېيەگە تاپشۇرۇپ بېرىشنى چاۋشيەن تەرەپ تەلەپ قىلىۋاتىدۇ. ئەسلى چاۋشيەن بىلەن جۇڭگو يېقىن. بىر-بىرىگە قوشنا دۆلەتلەر، دوست مۇناسىۋىتىدىكى دۆلەتلەر. ئەمدى كورېيەنىڭ يېنىدا تۇرۇۋاتىدۇ. بۇ دېمەك، مىللەتچىلىكنىڭ ناھايىتى ئىلغار ئىپادىسى دېيىشكە بولىدۇ. ئەمدى ھازىر كۆردۈڭلار، جۇڭگونىڭ بېلىقچى كېمىلىرى كورېيە دېڭىزىغا كىرىپ، دېڭىز ساقچىسىنى، كېمىسىنى ئۆرۈۋېتەلەيدىغان، ئۇنى ئۇرۇپ يارىلاندۇرىدىغان ئەھۋال كۆرۈلگەن ئىكەن. ھازىر جۇڭگو ھۆكۈمىتى نېمە ئويلاۋاتىدۇ، نېمە قىلماقچى بولىدۇ؟ مەن ئۆتكەنكى لېكسىيەمدە ۋەتەنداشلارغا دېگەن ئىدىم، ھازىرقى ۋەزىيەت شەرقىي شىمالىي ئاسىيا، يەنى كورېيە يېرىم ئارىلىنىڭ ۋەزىيىتى بولۇپ قالدى. ئىككى دۆلەت دېڭىزدا ئوچۇقتىن ئوچۇق بىر-بىرىگە ئوق چىقىرىپ، بېلىقچى كېمىلىرى بىرنى قاچتى دېگەن گەپ، يەنە بىرسى پاسسىپ ئورۇندا تۇردى. ياكى چاۋشيەننىڭ گېپى بىلەن ئېيتقاندا، ئەمدى بۇ ئىشلارنىڭ كېيىنكى تەرەققىياتى قانداق بولدى؟